بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہفتہ 20 جمادی الاول، 23 نومبر تے 9 منگھر دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ دعا منگداں کہ اللہ کرسی تساں جتھی وسدے پیو، خوش وسدے پئے ہوسو۔ اللہ تہاݙی خیر کرے۔ اڄ دی ویڈیو دے وچ مجموعی طور دے اتے زندگی دی بے ثباتی ہے، اوندے اتے ڈسکشن کریسوں۔ ترائے نوجوان ہن، دوست ہن، او علی پور دے نوجوان ہن۔ او راجن پور کل ہک حادثے دا شکار تھی ڳن اور ترائے بیچارے اللہ کوں پیارے تھی ڳن۔ اے کون نوجوان ہن، کتھوں آندے پئے ہن، کیا کرݨ آندے پئے ہن ایں پاسے، ایں ڳالھ دے اتے تفصیل نال اڄ ڳالھ کریسوں۔ اللہ تعالیٰ ایسے سانحات کنے بچاوے۔ گزارش اوہا پراݨی کہ تساں اگر چینل تے آئے ٻیٹھو پہلی دفعہ، اینکوں سبسکرائب نہیں کیتا، اینکوں سبسکرائب چا کرو۔ ولا میں آ کراہیں ساری تفصیل تہاݙی خدمت دے وچ پیش کرینداں۔ جنہیں دوستیں میرے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہاں دا بھرپور مشکور ہاں۔ اللہ تہاکوں خوش رکھے، سلامت رکھے، وسدے رہو۔ اساں لوگ اے سݨدوں، ساکوں قرآن پاک ݙسائے، ساکوں نبی پاک ہی ݙسائے کہ کل نفس ذائقۃ الموت، جیڑھا ذی روح ہے، اوں موت دا مزہ چکھݨا ہے۔ اساں جنازے وی پڑھدوں، اساں قل خوانیاں وی بھگتیندوں، اساں سارے منظر اپݨے اکھیں دے نال ݙیہدوں، لیکن اساں ایں چیز کوں اپݨے ذہن دے وچ رکھ کے ایندے مطابق زندگیاں گزارݨ دے اتے تیار کائنی تھئے۔ بندہ ہک ہووے، بندے 10 ہوون، بندے 20 ہوون، جیڑھے اے فوت تھیندن، یقین کرو تہاکوں اللہ تبارک و تعالیٰ کوں انہاں دی موت، فوت، انہاں دے روح قبض کرݨ نال کوئی سروکار کائنی ہوندا۔ اے سارا کجھ کیتا ویندے، جوان موت ہووے، بزرگ موت ہووے، ݙکھا کر کے موت ہووے، یا سکھ دے وچ کھلدے کھیݙدے دی موت ہووے، اے سارے منظر اساکوں تہاکوں ݙکھالݨ تے سمجھاوݨ دے واسطے اللہ تبارک و تعالیٰ معرض وجود وچ انیندے، اونکوں کشے دی لوڑ کائنی۔ اساں ایویں منہ نال آہدے رہ ویندوں، سئیں زندگی کتھائیں مک سڳدی ہے، زندگی سئیں فانی ہے، کہیں ویلے، کہیں جاہ دے اتے، کہیں بہانے مر سڳدوں۔ لیکن حقیقت اے ہے کہ ساݙا جیڑھا انداز ہے نا جیوݨ دا، اوندے وچ اے چیزیں دی جھلک بالکل نہیں ملدی۔ اساں مغرور ہی سے۔ اساں ٻئے دا حق کھاوݨ کیتے ہر ویلے تیار ودے رہندوں۔ ٻئے کوں تکلیف ݙیوݨ، ݙکھ ݙیوݨ یا ٻئے دی دل آزاری کرݨ واسطے اساں ریڈی ہوں ایوری ٹائم۔ تساں دیانتداری نال ݙسو، جے ساکوں موت یاد ہووے، اساں کہیں بندے دا دل ݙکھاؤں، اساں کہیں پرائی چیز کوں چاہوں، اساں کوئی وادھا گھاٹا کروں؟ بالکل کائنا کریسوں۔ ڳالھ اے ہے، اساں موت کوں ودوں وساری، اساں ندری تھئے ودوں۔ ساݙا ݙاݙا تاں مر ڳئے، ساݙا ابا ہی مر ڳئے، جیندے جیندے ہن اللہ انہیں کوں سلامت رکھے، لیکن جنہیں دے فوت تھی ڳن، انہیں کوں تے احساس ہے کہ ابا ہی ڳیا، ݙاݙا ہی ڳیا، او فلانا ہوندا، فلانا ہوندا، او کٹھے ہوندا، اوندے نال روٹی کھادی ہاسے، اوندے نال کچاری کریندے ہاسے، اوندے نال ٻٹاں مریندے ہاسے، فلانے نال لین دین ہوندا، ݙاڈھی یاری ہوندی ہئی، ملدے ہاسے، ݙاڈھا خوش اخلاق بندہ، کتھے ہن سارے؟ کہیں ویلے ٻہہ کریں جائزہ گھدے وے کہ اتنا مخلوق ہئی جیڑھی تہاکوں چھوڑ کے قبرستان مٹی دے تلے سم ڳئی ہے۔ اساں ہی ڄلݨا ہے۔ ہݨ اساݙا ہک علاقہ ہے علی پور۔ علی پور دے وچوں ترائے دوست ہن، صلاح کیتی نے جمعہ نماز پڑھدوں ڄل دربار حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ تے کوٹ مٹھݨ دے وچ۔ زیادہ ثواب دی نیت نال مسلمان ویندے نے جے جائیں دے اتے نماز پڑھݨ۔ آؤ ٻیلی ڄلدوں اتھی نماز پڑھدوں۔ تیاری کر کریں موٹر سائیکل دے اتے چڑھ پئن۔ ہݨ انہیں کوں 1% ہی شبہ ہوندا کہ اساں ایݙے نہیں ونڄݨا، موت ساݙی گھات اچ ٻیٹھی ہے، ساݙی انتظار اچ ٻیٹھی ہے، او نہ ویندا۔ لیکن اے ہی ہک تلخ حقیقت ہے کہ جتھاں آوݨی ہے، جیڑھے ذریعے نال آوݨی ہے، جیڑھے طریقے نال آوݨی ہے، آ تے رہندی ہے۔ انسان خود چل کے اوں موقع دے اتے پہنچدے۔ ہݨ اتھاں او ٹرے ہوسن، انہیں دے مائنڈ دے وچ کیا کیا ہوسی، تہاکوں ساکوں تاں پتہ کائے نہیں۔ کیا سوچیندے ودے ہوسن، جمعہ پڑھ کریں کیا کرݨے، فلانے ٹائم دے اتے ول ہوسوں، فلانا کم ہی کیتی ہوسوں، زیارتاں کریسوں، نمازاں پڑھسوں، اوندے بعد گھر ول ہوسوں۔ ولا اڳلے ݙینہہ دے منصوبے ہوسن انہیں دے، اڳلے ہفتے دے ہوسن، اڳلے سال دے منصوبے ہی ہوسن دماغ دے وچ۔ لیکن جیڑھا لنک روڈ ہے نا کوٹ مٹھݨ کنوں موٹر وے دے اتے ملیندے، ہیں روڈ دے اتے ہک تیز رفتار ویگو ڈالے والے آ کرہیں انہیں کوں ایسی شدید ٹکر ماری ہے کہ میں فوٹوز وغیرہ تہاکوں ݙکھلا نہیں سڳدا۔ اے تساں ڈالے the photo ݙیکھ گھنو، ایندا اے حشر تھیا پئے، تساں آپ سوچو انہیں شودیں دا کیا بݨیا ہوسی۔ میں ریسکیو 1122 راجن پور دے میڈیا کوآرڈینیٹر کنوں تفصیلات پچھدا پیام۔ میں آکھیا یار، اے گاڑی کوں ݙیہدوں جیڑھے ویلے لڳدے کہ کہیں دیوار اچ لڳی ہے یا کہیں کھمبے دے وچ لڳی ہے، اتنی شدت نال انہاں بونٹ ڈیمیج تھیا پئے۔ اوں آکھیا سئیں بس ایویں سمجھ گھنو، بڑی شدید ٹکر ہئی۔ ویگو ڈالے دی سپیڈ اتنی اوور ہئی نا، اتنی شدید ٹکر تھئی ہے کہ اے بیچارے موقع دے اتے جیڑھا ہے نا ایکسپائر تھی ڳن۔ انہاں دے وچوں ہک دا ناں دلشاد احمد ہے، او حاجی طارق دا ٻال ہے، 26 سال اوندی عمر ہے۔ روشان ولد غلام یاسین، ایندی عمر 25 سال ہے۔ ارشد ولد حافظ جمیل، ایندی عمر 22 سال ہے۔ اے ترئیے جوان علی پور دے ہن، اپݨے ہکے وسیب دے ہن۔ دوست ہوسن لامحالہ، ترئیے ڄݨے تیاری کیتی نے وی ڄلدوں خواجہ صاحب دی دربار دے اتے نماز جمعہ پڑھسوں، ولا ول ہوسوں۔ لیکن موت ٻیٹھی ہئی انتظار دے وچ۔ سبب بݨنا ہا ویگو ڈالے والے اور ونڄݨا ہا اللہ دے حضور، پہنچ ڳئے ہن۔ ہݨ اے ترئیے نوجوان آدمی ہن۔ کوئی پتہ کائنی ایندے سیاق و سباق دا کہ او ٻال کتنی اہم ہن، کتنی قیمتی ہن، شادیاں تھیاں ہویاں ہن یا کائنہ تھیاں ہویاں ہن، ماء پیو زندہ ہن یا ماء پیو گزار ڳئے ہن، اے اللہ کوں علم ہے۔ لیکن بہت بڑا سانحہ ہے، بہت بڑا المیہ ہے۔ میں کل پاکستان دے وچ سکھی زندگی گزارݨ دے کجھ اصول پڑھدا پیام۔ اوندے وچوں اوں 10، 12 جیڑھے رائٹر ہا نا مضمون لکھݨ والا، اوں 10 اصول ݙسن، جیندے وچوں ہک اصول اے وی ہا کہ پاکستان دے وچ تساں روڈ دے اتے جیلے سفر کرو نا، اوں ویلے اپݨی حیثیت دا، اپݨے معیار دا ذہن دے وچ رکھ کر ہی ٹریا کرو۔ اوندے آکھݨ دا مقصد اے ہے کہ تساں اگر موٹر سائیکل تے ودو تھے تے سامݨے آندی پئی ہے یا پچھوں آندی پئی ہے تہاݙے 2 کروڑ یا 1.5 کروڑ روپے دی گاڑی، اوندے وچ جیڑھا آدمی ٻیٹھے، اوندی نظر دے وچ تہاݙی کوئی وقعت یا حیثیت کائنی۔ اے رستہ گھنݨ یا اوندے اڳوں تکڑ کرݨ یا ݙیکھ بھال کرݨ، ایں چیز دی کݙاہیں وی کوشش نہ کیتی کرو، کیونکہ تساں کم وقعت رکھدو اوندے مقابلے دے وچ۔ اچھا، ولا او اے ہے کہ اگر تہاکوں کوئی ٹکر لڳ پئی، تہاݙا کوئی نقصان تھی وی ڳیا، 1.5 کروڑ والی پارٹی دے پاسے ہر کوئی ویسی، ہوندے وارو دی ڳالھ ہی کریسن، تہاݙے وارو ٻہوں گھٹ لوک تھیسن۔ جے کوئی تھیسن وی سہی، سمپلی ایہو کوئی آکھسن، یار، انہیں شودے دا کوئی قصور کائنا ہا۔ لہذا اگر پاکستان دے وچ سیف رہݨے تے انہیں چیزاں دا خیال رکھ کر ہی ٹریا کرو۔ ہݨ انہیں نوجوانیں دا کوئی قصور کائنا ہا۔ اوں ڈالے والے صاحب کوں پتہ نہیں کیݙی جلدی ہئی، اونکوں موٹر سائیکل نہیں نظریا، موٹر سائیکل تے ٻیٹھے ہوئے ترائے بندے نہیں نظرے۔ اوں اتنی شدت نال آ کے انہیں کوں ٹکر ماری ہے، اور انہیں ٻالیں کوں پتہ نہیں کیا ہا، انہیں کوں ڈالا نہیں نظریا۔ اگر اندا ہی پیا ہا، راہ رستے دی گنجائش کائنی، ہٹ ونڄݨا، کہیں ٻی پاسے تھی ونڄݨا، یا تے ݙونہائیں دا دھیان ٻی پاسے ہا، یا پچھے آ گھنو انہاں دی آئی کھڑی ہے تے او آوݨی ہے، آ ڳئی ہے۔ اساں یکا ایہے ݙکھ روندے رہ ویندوں، تہاکوں ݙسیندے رہ ویندوں۔ جیڑھا جیڑھا جتھاں انسیڈنٹ تھیوے، میں ہمیشہ آہداں کہ قصے سݨاوݨ تہاکوں مطلوب نہیں ہوندا، نہ اساݙے کوئی خبریں the channel ہے۔ تہاکوں حاضر حال چیزاں جیڑھیاں ݙسیندوں نا کرنٹ افیئرز دے متعلق، اساں تہاکوں جیڑھے کرنٹ افیئرز دے نال آگاہی ݙیندوں، اوندے وچ ولا ہک مقصد اے وی ہوندے کہ او غلطیاں، او کوتاہیاں جنہیں دے باعث اے جیڑھے سانحات رونما تھیندن، انہیں کنے اساکوں بچݨا کیویں وے۔ اگر ٹریکٹر والا کہیں بندے کوں مریندا پئے، ہک لائٹ ہے اوندی، تاں سبب اے ہے کہ اوندی غلطی ہے۔ او اگر ݙوہیں لائٹاں لائی ودا ہویا یا کوئی ٻیا مناسب بندوبست کیتی ودا ہویا، تاں بیچارے موٹر سائیکل دے ہلے اچ پھاہ نہ تھی ویندا اور اوندی زندگی ضائع نہ تھیوے ہا۔ ایہو پوائنٹ آؤٹ کرݨ، تہاکوں آگاہی ݙیوݨ مطلوب ہوندا رہندے۔ ولا میں گزارش نال اے کیتی ونڄاں کہ اگر کاکا تساں 1.5 کروڑ یا 2 کروڑ دی گاݙی تے چڑھ ٻہندو تے ٻی مخلوق کوں مخلوق خدا سمجھا کرو، انہیں کوں کیڑے مکوڑے نہ سمجھا کرو۔ اگر ذہن دے وچ اے سمجھی ودے ہوندو مر پئے تے کوئی ڳالھ نہیں، خیر ہے۔ پچھے یارا تساں کوں اے قتل ہے تہاݙے سر دے اتے، اینکوں حادثہ نہیں سے آکھ سڳدے۔ حادثہ او ہوندا رہندے جیڑھا نہ چاہندے ہوئے کوئی کم تھی ونڄے، اونکوں آہدن حادثہ۔ اگر تہاݙے مائنڈ اچ ایہو ہے کہ میݙے تلے ویگو ڈالا ہے، 3 کروڑ دی، میں 2 کروڑ دی گاݙی تے چڑھیا ہونداں، اے روڈ میݙا ہے، ایندے تے جیڑھا آوسی اوندی تے ایسی تیسی۔ پچھے جیڑھا ہے اے قتل اپݨے سر دے اتے چیندے ودو۔ انسانیں کوں انسان سمجھ تے ٹریا کرو۔ تیکوں اللہ معافی ݙیوے، کوئی ایہو جہی ایمرجنسی کائنا ہئی کہ تیں اتنی شدید انہیں کوں ٹکر مار ݙتی کہ ترائے نوجوان، ترائے گھریں دے وچ جنازے بھجوا ݙتے نے۔ میں تے اے آکھساں کہ او نوجوان شودے چنڳے کم تے ویندے پئے ہن، چنڳی نیت نال ویندے پئے ہن۔ انہیں دا جمعہ ہی قبول کر گھدا ہوسی اللہ تبارک و تعالیٰ۔ تے جمعے والے ݙینہہ جیڑھی انہیں کوں موت آئی ہے، اللہ اینکوں انہیں نوجوانیں دے حق دے وچ باعث مغفرت بݨا ݙیوے۔ میں شدید ݙکھ تے غم دا اظہار کرینداں لواحقین دے نال، اللہ انہیں کوں صبر جمیل عطا کرے اور اساں تساں سارے کوں آئندہ ایسے سانحات کنے بچا تے رکھے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھیا کرو یار۔ میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں، ول ٻئی ہک نویں ویڈیو دے نال ملسوں، وکھری ڳالھ دے نال ملسوں۔ فی الحال میکوں اجازت بخشو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔